صباح الخير المستمعين والمشاهدين الكرام. البنت الرصينة تجد زوجا لها، والبنت الطائشة هم أبيها. أما البنت الوقيحة تخزي أبيها وزوجها، وكلاهما يحتقرانها. هذا الصباحية يوم الخميس 16 شباط، تبث عبر الواتساب وفيسبوك ويوتيوب. أنا التينور برنس والشاطر يقلدني.